شاعری سرزے لکھانٹ کہ خیال پشان قلم نا نبا، بتو قرار اچ ننا دا استے۔ خیال پشان قلم نا نبا، بتو قرار اچ ننا دا استے۔ کہ است پٹان دماغ تیزم، صنم نا یاد اٹ بہا دا استے۔ جتا انعام اس ننے آ ایہن، ننا قرارے درے او تینتو۔ جتا انعام اس ننے آ ایہن، ننا قرارے درے او تینتو۔ اگہ ہنوئی کہ اودے اسک، گڑا او انتئے ہشا دا استے۔ غزل نا مونا بریسہ کاسہ، خیال مہمان بریک او کم کم۔ غزل نا مونا بریسہ کاسہ، خیال مہمان بریک او کم کم۔ اگہ بریک تو ہتیک نا غم تے، تو یاد ٹی نا گڑا دا استے۔ فعول فعلن بریرہ وخت اس، مفاعلاتن ہتیک نا خیالے۔ فعول فعلن بریرہ وخت اس، مفاعلاتن ہتیک نا خیالے۔ ہتیک بحرے نا یاد بھلا، تو یاد ٹی نا گڑا دا استے۔ ہتیک بحرے نا یاد بھلا، تو خٹ ہلیک وا پدا دا استے۔ دا چار دے نا اواری آ نا، دا خنک تینٹ گواہی تیرہ۔ دا چار دے نا اواری آ نا، دا خنک تینٹ گواہی تیرہ۔ بدر بدر نی ننے آ ایہن، دا زندگی تو تباہ دا استے۔ کہ اودے گیرام کننگ نا سوچن، دا است گیشتر ہسون مریکک۔ کہ اودے گیرام کننگ نا سوچن، دا است گیشتر ہسون مریکک۔ فدا ءِ اوڑا، پسند ءِ اونا، ہموڑا بیرہ فدا دا استے۔ مقطع ٹی لکھانٹ کہ خڑینک خنتا ہتیک دڑد اس، ہسون است اس مریک دڑدی۔ خڑینک خنتا ہتیک دڑد اس، ہسون است اس مریک دڑدی۔ وہیک خنتا خڑینک نا جو اس، خنا کہ ازرق سزا دا استے۔ کہ است پٹان دماغ تیزم، صنم نا یاد اٹ بہا دا استے۔ خیال پٹان قلم نا نبا، بتو قرار اچ ننا دا استے۔